أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیب ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ۔ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، کافی دیر توں تساں احباب تشریف فرما ہو۔ بامقصد خطابات تساں احباب سݨ چکے ہو۔ خطیب اسلام حضرت مولانا حافظ سعید احمد مبارک پوری صاحب توں اور دیگر علماء کرام توں۔ اللہ تعالیٰ سارے دوستاں دی یہ محنت، خیرات، بزم، دعوت اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ اور حضرت مولانا خالد مرتضیٰ صاحب، جنہاں نے پروگرام دی نگرانی کیتی ہے، منیجمنٹ کیتی ہے، محنت کیتی ہے، پروگرام کوں چلائے نے، سرپرستی کیتی نے، اللہ انہاں دی محنت قبول کرے۔ حضرت مولانا اشفاق سلفی صاحب، ناظم، ضلعی ناظم مرکزی جمعیت اہل حدیث ضلع بہاول پور، او تشریف فرما ہن۔ انہاں دی صدارت وچ پروگرام جاری ساری ہے۔ مقامی انتظامیہ بھائی عرفان صاحب اور دیگر بزرگ حاجی نواز صاحب، جڑے جڑے ماشاءاللہ محنت کریندے ہو تساں سارے، اللہ سب دے نیک ارادے پورے فرماوے اور اللہ سب کوں جزائے خیر ݙے اور ایں مسجد کوں اللہ تعالیٰ آباد شاد رکھے اور سارے ایں سݨݨ سݨاوݨ کوں اللہ تعالیٰ اپݨی بارگاہ اچ قبول کرے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی حدیث ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائے، ایاکم والکذب، اے لوگو، جھوٹ کے بچو۔ جھوٹ مہلک بیماری ہے۔ جھوٹ کے بچو، جھوٹ بندے دے نیکیاں کوں تباہ و برباد کر ݙیندے۔ کوڑ، جھوٹ، بندے دے وقار کوں ختم کرݨا، کوڑ تے جھوٹ مارݨا، اے بندے دی حیثیت کوں ختم کرݨا۔ اگر کاروباری بندہ جھوٹ ٻولے، اوندا کاروبار متاثر تھیندے۔ رشتہ داری کرݨ دے ٹائم، نکاح کرݨ دے ٹائم، لین دین کرݨ دے ٹائم اگر کوئی بندہ جھوٹ ٻولے، اوندی رشتہ داری زیادہ دیر نہیں چلدی۔ مسافر بندہ اگر سفر اچ جھوٹ ٻولے تے او سفر جیڑھا ہے او زیادہ دیر نہیں کر سڳدا۔ کوڑے بندے دی عزت کائنی ہوندی، جھوٹے بندے the respect کائنی ہوندی۔ آپ نے اپݨی امت کوں تعلیم ݙتی ہے کہ جھوٹ کے بچو۔ آپ نے جیڑھے ویلے نبوت دا اعلان کیتا ہا، کوہ صفا تے چڑھے ہن، لوگیں کوں کٹھا کیتا ہن۔ ہر نبی نے اپݨی نبوت دے اعلان دے ٹائم لوگیں کوں، اپݨی قوم کوں، اپݨی امت کوں معجزے ݙکھائے۔ لیکن اساݙے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جیڑھے ویلے نبوت دا اعلان کیتے، ول آپ نے اپݨی 40 سالہ زندگی دی سچائی the challenge پیش کیتے اور آپ نے فرمایا، میں اللہ دا نبی بݨ کے آیا، میݙی نبوت دی دلیل اے ہے جو 40 سال تہاݙے وچ گزارے ویں، ثابت کرو میں کݙاہیں کتھائیں تہاکوں کوڑ وی ماریے؟ سارے جواب ݙتے، تساں کݙاہیں جھوٹ نہیں ٻولیا، جݙاہیں الائے وے سچ الائے وے۔ ساکوں وی نبی کریم نے اے پیغام ݙتے۔ ہک جھوٹ کوں لکاوݨ دی خاطر کئی جھوٹ مریندے۔ پیسے ݙیوݨے ہن، نمی ݙے سڳیا، کوڑ نال گزارا۔ وعدہ ہا، پورا نمی کر سڳیا، کوڑ تے مطمئن کرنا۔ اماں کوں جھوٹ، ابے کوں جھوٹ، استاد کوں جھوٹ۔ او ہک چھوہر سکول نہ ڳیا نا، تے او گھر کھڑا تے ݙاݙا ہی اوندا گھر کھڑا، تے او جیڑھا سکول والا استاد ہا تے او اچانک گھر آ ڳئے۔ تے ݙاݙا چھوہر کوں آہدے، لک ونڄ، اڄ سکول نہ ڳیا، استاد تیݙا آیا ودے، تیکوں ݙیکھ گھنسی، وت کٹیسی۔ اوں آکھے، ݙاݙا میں نہیں لکدا، توں لک ونڄ۔ اوں آکھے، میں کیوں لکاں؟ اوں آکھے، میں چھٹی گھدی ہامی جو میݙا ݙاݙا مر ڳئے۔ سمجھ آئی؟ تیکوں لکݨا چاہیدا ہے، میکوں نہیں لکݨا چاہیدا۔ یعنی اے سارا دھندا ہے کوڑ مارݨا۔ فوتگی تھی ڳئی ہے، اڄ فلاں مسئلہ بݨ ڳئے، اڄ فلاں تھی ڳئے، اڄ فلاں تھی ڳئے، دھندا ہی سارا کوڑ دا۔ دکاندار ہے تے اوندا کوڑ نال کم ہے، کاروباری ہے تے اوندا کوڑ نال کم ہے، جیندی وجہ توں روزی روٹی اچ برکت نہیں رہی۔ جھوٹ بری چیز ہے، کوڑ بری چیز ہے۔ نبی کریم علیہ السلام فرمائے، ایاکم والکذب، جھوٹ کے بچو۔ کیوں بچوں؟ ان الکذب یہدی الی الفجور۔ اے جیڑھا جھوٹ ہے، کوڑ ہے، اے بندے کوں گناہگار بݨیندے، مجرم بݨیندے۔ یعنی جھوٹ جیڑھا ہے بندے کوں برائی دی طرف گھن ویسی۔ جیویں اے نا مثال، اگر میں کوڑ مارݨے، میکوں کوڑ دی اجازت ہے یا کوڑ ٻولݨ دی میݙی عادت ہے، ول صاف ظاہر ہے میں چوری وی آسانی نال کریساں، کوئی پچھسی تاں کوڑ چا مریساں۔ کوڑ نے میکوں چور بݨائے۔ اگر جھوٹ ٻولݨ دی میݙی فطرت ہے، ول تاں میں ڈکیٹی وی عام کر سڳداں، کیونکہ ڈکیٹ میکوں کئیں بݨائے؟ جھوٹ نے بݨائے۔ اگر میݙا ذہن اے ہووے کہ میں کوڑ نہیں مارݨا، جھوٹ نہیں ٻولݨا، ول تاں صاف ظاہر ہے بندے دے ذہن اچ آسی، اگر میں ڈکیٹی کیتی، کہیں پچھ گھدا تاں میں جھوٹ تے ٻولݨا کائنی، اوں کولوں بہتر ہے ڈکیٹی چھوڑ ݙیواں۔ میں اگر چوری کیتی تے اگر کہیں پچھ گھدا تے میں کوڑ تے مارݨا کائنی، ول کیا بݨسی؟ یعنی جھوٹ بندے کوں مجرم بݨیندے، کوڑ بندے کوں گناہگار کریندے۔ اور جیڑھے ویلے گناہگار تھیوے بندہ، بندے دے پلے گناہ آ ونڄن، ول نبی پاک نے فرمایا، فإن الفجور یہدی الی النار۔ اے جیڑھا جھوٹ ہے، بندے کوں گناہگار کریندے، تے جیڑھے ویلے بندہ گناہگار تھیوے، ول بندے گناہگار کوں گناہ جیڑھا ہے، اے جہنمی بݨیندے، جہنم وچ داخل کریندے۔ یعنی جہنم وچ ونڄݨ واسطے بندہ گناہ کریندے، اور گناہ کرݨ واسطے بندہ کوڑ ٻولیندے۔ ہیں واسطے منڈھ ہی چٹ کرو، جھوٹ ہی نہ ٻولو تاکہ گناہگار نہ تھیووں، تے جیڑھے گناہگار نہ تھیسوں، جہنمی نہ بݨسوں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جیڑھا منافق بندہ ہے نا، منافق بندہ، ٻہہ تھیوو پتر، ٻہہ تھیوو، تساں ہی ٻہہ تھیوو ٻچہ، ٻہہ تھیوو، ٻہہ تھیوو، ٻہہ تھیوو۔ آپ نے فرمایا، اے جیڑھا بندہ کوڑا ہے نا، کوڑا، اے منافق ہے۔ اے کیا ہے؟ ٻولو بھائی۔ اور منافق دی تعریف کیا ہے؟ کہ اتوں کجھ تے وچوں کجھ۔ یعنی اے کوڑ مار کے، مطلب اے ہے کہ معاملہ کجھ ٻیا ہے تے اے پیش ٻی طرح میں کریندا پئے۔ سمجھو کیا ہے؟ منافق ہے۔ منافق بندے دیاں نبی پاک نے ترائے نشانیاں ݙسیاں۔ ہک روایت ہے چار نشانیاں۔ ہک نشانی ہے، آپ نے فرمائے، اے امانت اچ خیانت کریسی۔ یتیم بھتریجے، یتیم بھݨیجے دا حصہ ہا، اوندے اچ خیانت کیتی اس۔ مال اچ خیانت، پیسے اچ خیانت۔ نبی علیہ السلام نے فرمایا، جیلے وعدہ کریسی، خلاف ورزی کریسی، وعدہ خلافی کریسی۔ اور آپ نے فرمایا، جیڑھے ویلے ٻولیسی، جھوٹ ٻولیسی۔ اذا حدث کذب، جیڑھے ویلے ٻولے، کوڑا بندہ منافق ہوندا۔ اور چوتھی نشانی آپ نے ݙسی ہے، واذا خاصم فجر، جیڑھا جھڳڑا کرے، جھیڑے دے ٹائم جیڑھا مندے کڈھے، جھیڑا تھیوݨ کوئی حرج نہیں، جھیڑے تھی ویندے رہندن، توں تکرار تھیندی ہے، لیکن جھیڑے اچ جیڑھا مندے کڈھے، اے وی منافق ہے۔ جھڳڑے کرݨ اچ کیا کریسی؟ مندے کڈھسی۔ ڳالھیں، دھی بھیݨ کوں پݨسی، پیو ماء کوں پݨسی، مندے جیڑھا کڈھے جھیڑے اچ، سمجھو اے بندہ ہی منافق۔ ان المنافقین فی الدرک الاسفل من النار۔ اور جیڑھا منافق دا ٹھکاݨا ہے، اے جہنم دا تلواں حصہ ہے، تلواں۔ یعنی کافر ہے جیڑھا، او اڄاں اچا ہوسی تے منافق جیڑھا ہے، اے کافر کے وی ڈھیر جھکا ہوسی۔ اور منافق نشانی اوندی کیا ہے کہ کوڑ مریسی۔ جیندے نال ڳالھ کریسی، کوڑ مریسی۔ جیندے نال ڳالھ کریسی، کوڑ مریسی۔ تے جیڑھا بندہ جھوٹا ہووے، کوڑ مارے، ایں بندے دی اللہ دے ہاں کوئی حیثیت نہیں۔ ایں بندے دی اللہ دے ہاں کوئی حیثیت نہیں۔ لمبے چوڑے عرصے دی بات ہے، ہک قافلہ پیا گزردا ہا تے ڈاکو پئے ڳئے ہن تے قافلے کوں لٹ گھدا نے۔ تے سارا سامان چا گھدا نے، وتوں قافلے اچ ہک چھوٹی عمر دا ٻال وی ہئی۔ اوں ول تلاشاں کرینجے کرینجے اوں ٻال دی واری آئی۔ ول اوندی تلاشی کرݨ لڳے تے اونکوں کشے نہ لبھی۔ ول اوں کولوں پچھو نے، کشے تیݙے کے ہے؟ اوں آکھے، جی آ، میݙے کنے ہے۔ انہیں آکھے، کتھ ہے؟ وت ہک چولا پاتی ودا، وت وچ ٻیا چولا ہا، وت وچ ٻیا چولا ہا۔ تو انہیں دے اندروں ہک جیب سیتی ہوئی ہئی، تو اوندے وچ اشرفیاں ہن، درہم ہن، دینار ہن۔ تے انہیں آکھے، ساکوں تاں نہ پتہ لڳیا، توں آکھیں ہا چا بھئی میݙے کے کشے کائنی، تاں ایں کیوں آکھے بھئی میݙے کنے پیسے؟ اوں آکھے، میکوں کوئی پتہ کائنی تساں کیا کرݨا ہا، لیکن میݙی جیڑھی اماں ہے نا، او میکوں چھوٹے لا، یعنی بچپن کے جݙݨ دا میں ہوش حواس سنبھالے، میکوں ہکا ڳالھ سمجھا ڄلی ہے، پترا کوڑ کݙاہیں نہ ٻولیں، جھوٹ نہ ٻولیا۔ تساں پچھے میں ݙس ݙتے، تساں نہ پچھو ہا میں نہ ݙساں۔ انہیں ڈاکوئیں نے سارا مال لٹیا ہویا قافلے آلے دا واپس کر ݙتا۔ بڑے متاثر تھئے۔ ول اے ٻال وݙا تھیا، پڑھیا، علم پڑھیا، تربیت ہئی بھئی کوڑ نہ ٻولیا کر۔ آخر کار اے ٻال وݙا تھیا، ولی بݨیا، پیر بݨیا، بزرگ بݨیا۔ اڄ ساری دنیا ایں ٻال کوں منیندی ہے۔ تساں ہی منیندے ہو، میں ہی منینداں، سارے منیندے ہیں۔ ایں ٻال دا ناں ہے پیر سید عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ، جنہاں نے غنیۃ الطالبین لکھی ہے، جیڑھے بالکل سنت دے مطابق نماز پڑھدے ہن، جنہاں دا عقیدہ وی کتاب و سنت دے مطابق آ، قرآن و حدیث دے مطابق۔ انہاں دے ناں دی یارویں کرݨ آلے انہاں دے عقیدے کے واقف کائنی۔ انہاں دے ناں دی کھیر پکاوݨ آلیاں کوں انہاں دی نماز دا پتہ کائنی۔ اصل ہن ساݙے اوہ تھپے مارکا ودا۔ اساں آہدے ہیں، چلو انہاں دی وی کھیرݨی چلدی پئی ہے، کوئی حرج نہیں۔ بزرگ اصل ساݙا ہے او۔ سمجھ آئی ہے نہیں؟ اماں میکوں آکھیا، کوڑ نہ ٻولیا کر۔ یعنی اساں اپݨے ٻالیں دی کیا تربیت کریں؟ ساݙے اچ تے دھندا ہے ٻہوں۔ اساں تاں آہدے ہیں، بس اساں او بندہ ڳولیندے ہیں جیڑھا ڈھیر شاطر ہووے۔ آہدے ہیں، یار آویں تے رولا ہے تے کور کریں۔ کور کیویں کریسی؟ اتلی تلویں مار کے۔ ٻیا کیویں کور؟ سدھا بندہ بھلا کور کر سڳدے؟ وݙیرا بندہ کوئی سدھا ہووے نا، کوڑ نہ مریندا ہووے، اوکوں آہدن توں گھر ٻہیں متاں توں اٹھی تے آ ونڄیں۔ ہاں، سدھی کرے۔ توں وت ٻیٹھا رہویں، ہاں سڑے نہیں، تیݙا کم نہیں۔ ہک بندے دکان لائی، بڑی پراݨی ڳالھ ہے، 2003-4 دی ڳالھ ہے۔ میں اوندی دکان تے سودے شودے گھنݨ ویندا ہامی، کریانہ سٹور ہئی اوندی۔ تے اوں آکھیا سئیں، میکوں لوک آہدن، تیں کھچا نہیں کھاوݨا۔ میں کہ کیوں؟ اڄے انہیں آکھے، توں سچ ٻولی رہندیں، جیڑھی ڳالھ ہووے کھری ݙسی رہندیں، آہدیں اے کھنڈ تہاݙے ݙا دی نہیں، اے چاول تہاݙے ݙا دی نہیں، گھیو پراݨا ہے تہاݙے ݙا دا نہیں۔ تیں پچھے کھچا کھا گھدے۔ سمجھ آئی؟ میں اڄے پچھے گھیو کیویں ویچݨے؟ انہاں کہ بھاویں کیڑے جو وچ پئے پئے ہوون نا، آکھݨے اللہ دی قسم ہے رات مال آئے تازہ۔ ول توں کھچا کھاؤسیں، جیویں تساں کھچا کھادی ٻیٹھے ہو۔ کھلدے ݙیکھ نہیں، پتہ ہے کوئی لوڑ ہے صحیح۔ کیویں؟ اللہ دی قسم ہے مولوی صاحبا، تیکوں صرف میں 50 روپے کلو ݙیندا پیاں، باقی ریٹ 60 روپے دا ہے تے 1 روپیہ حرام ہے۔ بس ٻوڑی توں امام ہیں، ساݙا ٻالیں کوں پڑھیندیں، حیا آندی ہے ساکوں۔ او 50 روپے کھنڈ گھن ڳیا تے ولا نال والے کوں آکھے جی ݙیکھ، 4 روپے مزید ہی کما گھدم تے مطمئن کر گھدم۔ یعنی کتنا رول ہے۔ اساں مال ویچݨ ویندے ہیں، وپاری جیڑھے منڈیاں اچ، اتھاں جے تئیں کوڑ نہ ماروں، ٻکری نہیں وکدی۔ اے جیڑھا ویچݨ ڳیا کھڑے، اگر چنڳی ہووے ہا، ویچݨ ونڄے ہا؟ ایندے کنے چواؤ ہاں قسم۔ چنڳی تے اپݨے گھر کھڑے نے ٻکری۔ پھل چنڳے ݙیندی ہووے، ویندی چنڳی ہووے، کھیر ݙیندی ہووے، تے اے وپاری وچیندے۔ ڳالھ ہے کیا؟ اے اوہی وچیسی جیڑھی کہیں کم دی نہیں۔ تے اتھاں ایویں پیش کریسی جیویں ایکوں کوئی اللہ ولوں تحفہ ملیا ہووے۔ یعنی ساݙا کوڑ دا دھندا بڑا ہے۔ اللہ نے منع کیتے، نبی پاک نے منع کیتے بھئی کوڑ نہ ماریا کرو، جھوٹ نہ ٻولیا کرو۔ امام بخاری آکھو رحمت اللہ علیہ، آکھو یار، ڄاݨدے ہو امام بخاری رحمت اللہ؟ کوئی ڄاݨدے ہو؟ محمد بن اسماعیل بخاری، امیر المومنین فی الحدیث، امام بخاری رحمہ اللہ، جنہاں نے صحیح بخاری لکھی ہے اور اوندے وچ نبی پاک دیاں صحیح حدیثاں جمع کیتیاں نے۔ دیوبندیاں دا کوئی عالم، بریلویاں دا کوئی عالم، اہل حدیثاں دا کوئی عالم، او تئیں مکمل عالم نہیں بݨدا جے تئیں صحیح بخاری نہ پڑھے۔ سمجھ آئی ہے؟ کئی پڑھدن، کئی کڑھدن۔ کنہائیں کوں بس ایویں، کئی ساݙے بھرا ایویں دورہ حدیث کریندن۔ چھیائے دے چھیائے، صحاح ستہ، ہکے سال اچ بس ٹردا ڄلدا تے بھڄدا ڄلدا۔ اللہ دے فضل نال اہل الحدیث مدارس اچ صحیح بخاری پوری ترتیب نال، پوری ترکیب نال، پورے مفہوم نال، پورے ترجمے نال اور پورے نبی پاک دی سیرت سمجھا کے پڑھائی ویندی ہے۔ جے تئیں او نہ پڑھاؤ، او تئیں بندہ عالم نہیں بݨدا۔ صحیح بخاری۔ اور جیندے بارے ساریاں دا عقیدہ ہے۔ اے جیڑھی عربی کتاب ہے نا صحیح بخاری، ایندے اتے اتے لکھیا کھڑے، اصح الکتب بعد کتاب اللہ تعالی الصحیح البخاری، کہ ساریاں کتابیں وچوں قرآن دے بعد صحیح ترین جیڑھی کتاب ہے، او کیڑھی ہے؟ ٻولو یار۔ اے جملہ جیڑھا ہے، اساں نہیں لکھیا، اے دیوبند علماء نے لکھیا۔ اے صحیح بخاری عربی دا جیڑھا چھاپا ہے نا، اے دیوبند علماء نے سب توں پہلے چھاپیے اور ایکوں صحیح ترین دے درجے والی عبارت وی انہاں لکھی ہے، اور اہل الحدیث نے ایکوں سمجھے اور ایندے اتے عمل کر کے لکھے۔ الحمدللہ، ڄاݨدے ہو صحیح بخاری؟ نماز صحیح بخاری اچ ہے، نبی پاک دا دین صحیح احادیث۔ امام بخاری رحمہ اللہ وضو کر کے تے استخارہ کر کے ہر حدیث لکھݨ توں پہلے ݙو رکعت نماز نفل پڑھ کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث لکھدے ہن۔ اور حضرت امام بخاری رحمہ اللہ جتھاں نبی پاک دی حدیث لبھے ہا، اتھاں ویندے ہن تے حدیث ڳولیندے ہن۔ توجہ ہے تہاݙی؟ او توجہ ہے تہاݙی؟ لمبا سفر کیتے نے، پتہ لڳے فلانے بندے کے حدیث ہے۔ جیویں تساں حدیثاں سݨݨ آئے ہو، نبی سئیں فرمائے، جیڑھا میری حدیث کوں سݨے، سمجھے، اڳتے سݨاوے، میں دعا کرینداں اللہ ایندے چہرے کوں تر و تازہ رکھے۔ اللہ ایندے چہرے کوں، نضر اللہ امرأ سمع مقالتی فحفظها ووعاها وأداها۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ نبی کریم علیہ السلام دی حدیث دی خاطر امام بخاری رحمہ اللہ ڳئے تے جیندے کے حدیث گھنݨی آنے نا، او اپݨے پلو کوں چاتی ودا ہئی، اپݨا پلو بݨائی ودا ہئی، دامن بݨائی ودا ہئی، تے جانور کوں سݙیندا ودا ہئی۔ جاندی ودا ہئی تے جانور کوں سݙیندا ودا ہئی۔ تے جیڑھے ویلے سڄے سی جانور قریب آ ڳئے تے ایویں پلو تلے چا کیتس تے جانور پکڑ گھدس۔ امام بخاری رحمہ اللہ قریب آئے کھڑے ہن، کئی راتیں تے کئی ݙینہہ دا پیدل سفر کیتی ودے ہن۔ نبی پاک دی ہک حدیث دی خاطر ݙٹھے نے بندہ پلو چاتی کھڑا، جانور کوں سݙیندا کھڑا ہئی تے پلو خالی ہئی تے ایویں واپس کنڈ ݙے کے مڑݨ لڳے تے آوݨ لڳے۔ اے بندہ آکھݨ لڳے، بزرگا، کون ہئیں، کتھوں آئیں، تاں کیویں آئیں، تاں کہیں کوں ملݨا ہاوی؟ حضرت امام بخاری رحمہ اللہ فرمیندن، میں آیا ہمی، سݨے می تہاݙے کے نبی پاک دی حدیث ہے، لمبا سفر کر کے آیا ہاں، حدیث رسول سکھݨ چاہندا ہم، پڑھݨ چاہندا ہم، سمجھݨ چاہندا ہم، تے جیڑھے ویلے آیا تے ہݨ میں رڄ ڳیا، حدیث نہیں سکھدا، میں واپس پیا وینداں۔ انہیں کہ وجہ کیا ہے؟ آکھݨ لڳے نے، چولا چاتی ودا ہاویں، دامن بݨائی ودا ہاویں، تے پلو کٹھا کیتی ودا ہاویں، تے معصوم جیڑھا جانور ہے، جیدار تے ساہدار، اوکوں دھوکا ودا ݙیندا ہاویں، اوکوں اے ودا ݙسیندا ہاویں جو گھاہ ہے ایندے وچ تیݙا، کھل ہے ایندے وچ تیݙی، ٹکر ہے ایندے وچ تیݙا، ٹکر دا لیا ݙتئی، کھل دا لیا ݙتئی، گھاہ دا لیا ݙتئی، تے اوکوں سڄئی آپ کے، جیڑھے ویلے تیݙے ہتھیں آ ڳئے تے پلو تیݙا خالی ہئی۔ میں امام بخاری ہاں، جیڑھا بندہ جانور نال دھوکا کر سڳدے تے کوڑ مار سڳدے، او اللہ دے نبی دی حدیث اچ ہی کوڑ مار سڳدے۔ ایسے بندے کے میں نبی دی حدیث نہیں سݨدا تے حدیث نہیں سکھدا، جیڑھے بندے چ کوڑ دی عادت ہووے۔ اللہ پاک نے فرمایا، دنیا والیو، ہووے کوڑا، ہووے نمازی، نہیں ہو سڳدا، ہووے کوڑا، ہووے مسلمان، نہیں ہو سڳدا، ہووے کوڑا تے ہووے روزے دار، نہیں ہو سڳدا، ہووے کوڑا تے ہووے حاجی، اے نہیں ہو سڳدا، ہووے کوڑا تے ہووے روزے دار، اے نہیں ہو سڳدا۔ نیکی تے جھوٹ کٹھے نہیں جمع تھی سڳدے، حج تے کوڑ کٹھے نہیں ہو سڳدے، عمرہ تے کوڑ کٹھے نہیں ہو سڳدے، نماز تے کوڑ کٹھے نہیں ہو سڳدے، ݙاڑھی تے کوڑ کٹھے نہیں ہو سڳدے، عقیدہ تے کوڑ کٹھے نہیں ہو سڳدے، نبی دی محبت تے کوڑ کٹھے نہیں ہو سڳدے۔ اللہ دے پاک نبی فرمائے، میری امتیو، تہاکوں میں آمنہ دے لال دی نصیحت ہے، ایاکم والکذب، جھوٹ کے بچے کرو، کوڑ کے بچݨا تہاݙی ذمہ داری ہے، تے تہاکوں جرم تے گناہ کے اللہ بچا چھوڑیسی۔ جیڑھے ویلے جرم تے گناہ کے بچ ویسو، اللہ تہاکوں جہنم کے بچا چھوڑیسی۔ تے جیڑھے ویلے اللہ تہاکوں جہنم کے بچیسی، اللہ تہاݙی دنیا آخرت سوہݨی بݨا چھوڑیسی۔ نندر تے نہیں ٻیٹھی؟ کہیں ہک ݙو بزرگیں جھوٹا کھادا ہے؟ جھوٹا کھادا تے نہیں وے؟ چلو، پتہ لڳ ڳیا انہاں کوں۔ گرمی ہے جی، نندر چنڳی آندی ہے۔ ہاں، کھل ڳئی ہے۔ توجہ ہے انشاءاللہ۔ کیا نہیں ٻولݨا؟ ٻولو۔ بندے جھوٹا کھادے، قاری صاحب میرے ݙیکھا، جھوٹا ہی میں نندر دا کھادس۔ میں کہ نندر تے نہیں وے کیتی؟ آکھیس کائنا، تازہ کوڑ۔ واہ جی واہ۔ گڈ اوئے، گڈ اوئے، اور تے او تہاݙے متھے چماں۔ اوئے، گڈ اوئے، بلے بھائی۔ آکھیا مولوی صاحب، بابا، یہ کوڑ نہیں چھٹدا، باقی کیا بات ہے؟ یہ مجبوری ہے، ڈھڈ اچ وٹ پئے ویندے۔ ٹھوک کے رکھو وے میاں۔ توجہ ہے انشاءاللہ۔ کیڑھا کم نہیں کرݨا؟ ٻولو۔ تہاݙے سارے کم میݙے ذمے، وعدہ کرینداں تہاݙے نال۔ تہاکوں پتر اگر ضرورت ہے، اللہ دی قسم چا کے آہداں، پتر ملسی۔ دھی ضرورت ہے، دھی ملسی۔ برکت ضرورت ہے، برکت ملسی۔ اتفاق ضرورت ہے، اتفاق ملسی۔ عمرہ کرݨا چاہندے ہو، عمرے دا سبب بݨ ویسی۔ حج تے ونڄݨا چاہندے ہو، حج دا سبب بݨ ویسی۔ زمین گھنݨا چاہندے ہو، زمین دا سبب بݨ ویسی۔ میں گارنٹی ݙینداں، قرآن پاک چا کے، ہتھ رکھ کے، یقین نال تے رب دی قسم چا کے آہداں، تہاݙے سارے کم میں ذمہ داری چینداں، اللہ پورے کریسی۔ لیکن تساں قرآن چا کے، قسم چا کے آکھو کہ اڄ دے بعد اساں کوڑ نہ مریسوں، تے جیڑھا کوڑ نہ مارݨ دا وعدہ کرے، اللہ اوندی زندگی دے سارے مسئلے حل کر ݙے۔ اے ارادہ کیا؟ مشکل ہے خدا۔ میں تہاݙے ہݨ کوڑ کڈھݨ شروع کر ݙیواں، تساں کھلجے کھلجے ٻولے ویسو۔ تساں آکھسو، مولوی صاحب، توں دیرے دا ہیں، اساں زر خرید دے ہیں، تیکوں ساݙے زر خرید دے کوڑیں دا کیویں پتہ؟ حالانکہ زر خرید دے کوڑ تے دیرے والے دے کوڑ برو برابر ہے۔ سمجھ آئی ہے؟ ہاں۔ رنگ رنگ شنگ وٹیا ہویا ہوندے، لیکن کوڑ ساریاں اچ ہے۔ کیا خیال ہے؟ جے تئیں کوڑ نہ مارو، سیاݨا کوئی نہیں آہدا۔ ساݙی وستی اچ، تہاݙی زرخیز ہے، سیاݨا ہے اوہو جیڑھا ڈھیر کوڑ مارے۔ شریف آدمی تساں کون سیاݨا آہدے؟ کیڑھا کم نہیں کرݨا؟ ٻولو بھئی۔ بندہ، اچھا، اے ݙسو، مرݨا ہے یا نہیں مرݨا؟ متاں بچ ونڄو، متاں تساں اتھیں رہو۔ اچھا، جیلے مرݨے تاں کوڑ نہیں مارݨا، مرݨے تاں مرݨے، کوئی ڳالھ نہیں۔ کیا خیال ہے؟ کیا خیال ہے؟ موت تے آوݨی، کوڑ نہیں مارݨا۔ سمجھ آئی ہے؟ اللہ تعالیٰ نے ایہا بات سمجھائی۔ امام بخاری رحمۃ اللہ علیہ اوندے کے حدیث، ٻولو بھائی۔ تے ساݙے کئی ممبر تے ٻہہ کے مولوی کوڑ مریندن، مݨ مݨ دے کوڑ مریندن، نہیں تے مار کے آہدن سبحان اللہ۔ مݨ مݨ دے۔ انہیں کوں کوڑ کیوں نہیں لڳدا؟ کیونکہ اے وی تے برابر دے شریک ہن، اے آپ ہی کوڑے ہن۔ سارا وپار کوڑ دا۔ اوئے اہل حدیثیں دے سٹیج توں تساں کوڑ کائنا سݨسو۔ کوئی بندہ اتھاں خطیب، امام، وݙا، چھوٹا، چھوٹا طالب، وݙا طالب، کوئی اگر ممبر تے ٻہہ کے اہل حدیثیں دے کوڑ مارے تے اوکوں بعد اچ استاد تے مولوی آہدن، اڄ دے بعد توں تقریر نہ کیتی کر، تیکوں ݙا نہیں آندا۔ سمجھ آئی وے؟ نماز نہ پڑھائی کر، چل ہک پاسے تھی۔ باقی معرکہ اچ تے وݙی عزت ہوندی ہے جیڑھا کوڑ ڈھیر مارے۔ سمجھ آئی ہے نہیں؟ ہݨ ݙسو سارے کیا کرݨے؟ کوڑ ٻولو یار، کوڑ، جھوٹ نہیں ٻولݨا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، بھئی کوڑ نہ ماریا کرو۔ ہک حدیث تہاݙے سامݨے رکھداں، ذرا غور کرائے، ابو داؤد دی حدیث ہے۔ حضرت عبداللہ بن عامر، عبداللہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ آہدن، ہک ݙینہوار نبی کریم علیہ السلام ساݙے گھر تشریف گھن آئن۔ حضرت عبداللہ بن عامر آہدن، اللہ دے نبی آئن گھر تے آ کر کے میری والدہ کوں ݙٹھے نے، تے میری والدہ جیڑھی ہئی، آپ جیڑھے ویلے گھر وچ آئن، میری والدہ میکوں سݙیندی پئی ہئی، تے ایویں پلو کیتے سی تے آکھے سی، آ عبداللہ، تیکوں کھجور ݙیواں، آ عبداللہ، تیکوں پنڈ ݙیواں۔ اللہ دے نبی پاک وی نال ٻیٹھے ہن۔ حضرت عبداللہ بن عامر آہدن، میں جیڑھے ویلے اماں جی دے نال ڳیاں، اماں جی نے میکوں کھجور ݙتی ہے، میں کھجور کھادی ہے تے نال ٻیٹھا ہامی۔ تے اللہ دے نبی موقع تے فرمائے، عبداللہ دی اماں، جیویں توں عبداللہ کوں سݙیندی پئی ہاویں تے آہدی پئی ہاویں کھجور ݙیندی ہاں، اگر سݙیا وی تے آ ڳیا ہا عبداللہ، تے اگر کھجور نہ ݙیویں ہا تاں سمجھو اے وی کوڑ ہے۔ سمجھو اے وی۔ لہذا تیں چنڳا کیتے کھجور، ٻولو، تیں چنڳا کیتے کھجور، تیں چنڳا کیتے، اگر کھجور نہ ݙیویں ہا نا۔ جوان اپݨی ذال کوں آکھیا، 6 مہینے نماز پڑھ پنج وقت جماعت نال، تے گوری ڳئوں ݙیساں تیکوں، گوری ڳئوں۔ سمجھ آئی؟ اوں شودی آ پڑھی نماز، آ پڑھی، ٹھڈ شڈ نسی ݙٹھی، پنجے نمازاں، 6 مہینے گزرے نوں آکھے، ہاں وے نکے دا پیو، گوری ڳئوں ݙے، میں ویچاں تاکہ میں کانٹے شانٹے بݨاواں۔ اوں آکھے، پاڳل تھی ڳئیں کیا؟ میں تاں تیکوں شوق ݙیواوݨ واسطے آکھیا ہم، بس تے پکی نمازݨ بݨ ڳئی، ہݨ ڳئوں دے نیڑے نہ ونڄ، نہ تے ہتھ بھن سٹیساں۔ اوں آکھیا، نکے دا پیو آ، میکوں تیݙے شناخت دا پتہ، میں ہی بغیر وضو دے پڑھدی رہ ڳئی۔ اے سارے کوڑ ہن سارے۔ ڳالھ جو کریجے آہدے مذاق کیتی ہمی۔ کیا کیتی ہمی؟ مذاق کیتی ہمی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، عبداللہ دی اماں، اگر تیں سݙیا تے کھجور ݙیوݨ دا وعدہ کیتا ہاوی تے کھجور ݙتئی، چنڳا کیتئی، جے نہ ݙیویں ہا تے اے وی کیا ہئی؟ ٻولو یار۔ اے وی کیا ہئی؟ کوڑ ہئی۔ ہک ٻی ڳالھ سݨ ذرا، امام زہری رحمہ اللہ، امام زہری رحمہ اللہ تابعی ہن، تے تابعی اوکوں آہدن جیڑھا صحابی کوں ایمان دی حالت اچ ݙیکھے۔ امام زہری رحمہ اللہ، امام محمد بن مسلم ابن شہاب زہری رحمہ اللہ، 10 صحابہ کرام دے شاگرد ہن۔ خلیفہ ہشام بن عبد الملک دا دور ہے۔ خلیفہ ہشام بن عبد الملک اموی، اے پچھݨ لڳدے امام زہری رحمہ اللہ کے، آکھݨ لڳن، قرآن اچ ہک آیت ہے، تساں عالم ہو، میں بادشاہ کوں مسئلہ ݙسواں، قرآن اچ ہک آیت ہے، والذی تولیٰ کبرہ منہم۔ اے امام زہری، ایں آیت آیت کریمہ کہ والذی کے کیڑھا بندہ مراد ہے؟ اے والذی کے کیڑھا بندہ مراد ہے؟ کون مراد ہے؟ عالم ہیں توں، امام ہیں، میں بادشاہ تیرے کے پچھݨا چاہنا۔ حضرت امام زہری رحمت اللہ علیہ فرمیندن، ایں کنے مراد عبداللہ بن ابی ہن، جیڑھا منافقیں دا سردار ہئی، او مراد ہے۔ تے حضرت امام زہری رحمہ اللہ کوں بادشاہ آکھݨ لڳے، نہ، نہ، توں جھوٹ پیا ٻولیندیں، ایں کنے مراد عبداللہ بن ابی نہیں۔ جیڑھے ویلے ڳالھ جھوٹ دی کیتی ہے بادشاہ نے، حضرت امام زہری رحمہ اللہ غصہ کر ڳئے، آکھݨ لڳن، واہ، میں جھوٹ پیا ٻولینداں؟ اللہ دی قسم ہے، اگر ہݨے ہݨے خبر آ ونڄے کہ تہاݙے واسطے جھوٹ حلال ہے، میں امام زہری قسم چا کے آہداں، میں ول وی جھوٹ نہ ٻولیساں، کیونکہ اللہ تے اللہ دے نبی نے جھوٹ نال نفرت کیتی ہے۔ میکوں کوئی آکھے جھوٹ کیا ہے؟ حلال ہے، تے میں ول وی جھوٹ ٻولیندے نہیں پئے۔ میں جھوٹ ٻولیساں؟ میرے ݙے دے ادھرا۔ وے نبی دے دور وچ مسلمان ہن یا کائنا؟ صحابہ ہن؟ وے آکھو ہن۔ کاروبار کریندے ہن، انہیں دیاں دکاناں ہن، ہٹیاں چلیندے ہن۔ اللہ دی قسم ہے، اوں دور دا کوئی مسلمان تے کوئی صحابی کوڑ نہ ٻولیندا۔ یقین کریندے ہو؟ اچھا، نبی سئیں کاروبار کریندے ہن؟ ٻولیندے نہیں وے۔ تجارت کریندے ہن؟ کیندے نال؟ کافریں نال۔ کیندے نال؟ یہودیاں نال، عیسائیاں نال۔ کیا خیال ہے ساݙے نبی دے بارے تہاݙا؟ نبی سئیں کوڑ مریندے ہن؟ اللہ دا نبی یہودیاں نال کاروبار کرے ہا، سچ ٻولیندا۔ اتھاں تاں سودے گھنݨ والے ہی مسلمان ہن تے ویچݨ والے ہی، تے آہدے کوڑ دے بغیر دھندا نہیں چلدا۔ کیڑھی شے نہیں ٻولݨی؟ اچا جواب ݙیو۔ ول ٻولو۔ کیڑھی شے نہیں ٻولݨی؟ جھوٹ نہیں ٻولݨا، جھوٹ نہیں ٻولݨا۔ حجاج بن یوسف دا دور ہئی، حجاج بن یوسف مدینے دا حکمران ہئی، تے ایویں جمعے دا خطبہ کھڑا ݙیندا ہئی۔ خطبہ لمبا تھی ڳئے تے بندہ مجمع دے وچوں کھڑا ہو ڳئے، آکھݨ لڳے، حجاج، نماز دی امامت کراؤ، وقت زیادہ ویندا تھیندے، تے جلدی کر نماز پڑھا، لوکیں the time ضائع ویندا تھیندے، تے اتوں عصر قریب ویندی تھیندی ہے۔ حجاج نے خطبہ ختم کیتا، نماز پڑھائی۔ نماز پڑھاوݨ دے بعد حجاج نے آکھیا، ایں بندے کوں گرفتار کر کے جیل اچ پا ݙیو، سویرے ایکوں تختہ دار تے چڑھایا ویسی، ایکوں پھانسی ݙتی ویسی۔ ایں میݙی گستاخی کیتی ہے، ایں میݙے سامݨے الائے، حکومت دے سامݨے الائے۔ جیڑھے ویلے اوکوں بند کر ݙتا ڳئے، اوندے ولی وارث آ ڳئن، آ کر کے حجاج کوں آہدن، جیڑھے بندے کوں تئیں ڈھکے، اے عقلوں پیدل ہے۔ عقل بندہ پیدل ہووے تے اوندے اتے حد نہیں لڳدی، عقل دا خراب ہووے، دماغ دا پاگل ہووے، اوندے اتے حد نہیں لڳدی۔ حجاج، اے ساݙا بندہ پاگل ہے، ایندے اتے حد نہ لاؤ، ایکوں سزا نہ ݙیو۔ حجاج آکھݨ لڳے، سویرے اگر تہاݙا بندہ تختہ دار تے چڑھ کے آکھ ݙیسی کہ میں پاگل ہاں، میں سارے دے سامݨے چھوڑ ݙیساں، تاکہ سارے کوں پتہ لڳے پاگل ہے۔ انہیں کہ ٹھیک ہے، ساکوں ملاقات the time ݙیو۔ اے لڳے ڳئن، نال ٻہہ ڳئن۔ آہدن، مبارک ہووی، تیݙی نجات دا ذریعہ لبھ ڳئے۔ کل توں چھٹ ویسیں، تیݙے ٻچے یتیم تھیوݨ کے بچ ویسن، تیݙی گھر والی بیوہ تھیوݨ کے بچ ویسی۔ آکھݨ لڳے، کرݨا کیا ہے؟ انہیں کہ صرف کوڑ مارݨے، صرف کوڑ مارݨے، ہک جھوٹ ٻولݨے، مسئلہ حل تھی ویسی۔ آکھݨ لڳن، کیڑھا جھوٹ؟ جیڑھے ویلے تختہ دار تے چڑھیں تے ول توں آکھیں جو میں پاگل ہاں، حالانکہ پاگل کائنی، بس ایہو کوڑ مارݨے، تیݙا مسئلہ حل تھیا ویسی۔ اوں آکھیا، اٹھی کھڑے تھیوو، جیویں آئے ہو پچھلے پیریں اونویں ول ونڄو، تساں میݙے سڄݨ نیوے، دفع تھی ونڄو، مردا مر ونڄو، میں محمد کریم دا امتی ہاں، اللہ دے نبی دا کلمہ پڑھیم، ساݙا نبی جھوٹ کائنا ٻولیندا، میں امتی جھوٹ کیویں ٻولاں؟ صحابہ جھوٹ کائنا ٻولیندے ہن، میں کیویں جھوٹ ٻولاں؟ تابعین جھوٹ کائنا ٻولیندے ہن، میں کیویں جھوٹ ٻولاں؟ اٹھو شاباش، تساں میݙی جان بچاوݨ آئے ہو یا میکوں پکا پکا جہنمی بݨاوݨ آئے ہو؟ اٹھو شاباش، موت وی آ سڳدی ہے۔ اتھاں میں کوڑ مار کے تختہ دار کے بچ ویساں، ہو سڳدے اڳلے ݙینہہ موت آ ونڄے، ول میݙے ٻالیں کوں یتیم تھیوݨ کے کون بچیسی؟ ول میݙی گھر والی کوں بیوہ تھیوݨ کے کون بچیسی؟ انہیں آکھیا، توں تاں حقی پاگل ہیں، تیݙی جان بچ سڳدی ہے، ہکو لفظ الاوݨے، اے الاویں چا، جان بچ ویسی۔ انہیں آکھیا، تساں ڳٹے تے تاہ ݙیو، میں ڄاݨاں میݙا کم ڄاݨے۔ سویر the time ہوئے، سارا علاقہ کٹھا ہوئے، حجاج نے تختۂ دار تے چڑھا ݙتے۔ ساریاں دے سامݨے پیا پچھدے، تیݙے سارے مارکے آہدن توں پاڳل ہیں، أأنت مجنون، کیا توں پاڳل ہیں؟ اوں آکھے حجاج توں پاڳل ہوسیں، تیݙا پیو پاڳل ہوسی، تیݙا ݙاݙا پاڳل ہوسی، میݙے بارے پاڳل آکھݨ والے آپ پاڳل ہوسن، میں پاڳل نہیں۔ اللہ نے عقل والی نعمت ݙتی ہے، میں جھوٹ ٻول کے اللہ دی نعمت دا کیوں انکار کراں؟ اللہ پاک نے میکوں زبان ݙتی ہے، اللہ آپ وی سچا ہے، اللہ دے نبی وی سچے ہن، صحابہ وی سچے ہن۔ میں اپݨی سچی زبان نال غلط بیانی کیوں کراں؟ میں مرداں تے مر سڳداں، میݙے ٻچے یتیم ہوون میکوں گوارا ہے، میݙی گھر والی بیوہ ہووے میکوں گوارا ہے، میں مر ونڄاں، لیکن میں اپݨی زبان پلیت نہیں کر سڳدا، میں اپݨی زبان گندی نہیں الا سڳدا۔ شاباش، میکوں حکم ݙے، تختۂ دار میݙا چھکوا، میکوں پھانسی the order ݙے، لیکن میں غلط بیانی نہ کریساں۔ بس ایہا ڳالھ کرݨ دی دیر ہئی، اللہ پاک نے بادشاہ دے دل وچ ڳالھ چا پاتی ہے۔ حجاج جیڑھا کہیں تے رحم نہ کریندا، فوراً آکھݨ لڳ ڳئے، ایکوں تختۂ دار توں لہا چھوڑو، ایکوں میں حجاج نے معاف کر ݙتے۔ سارے وزیر ودے پچھدے ہن، حجاجا، اڄ تک تیں کہیں کوں معافی نہیں ݙتی، ایکوں معافی کیوں ݙتی ہئی؟ آہدے تختۂ دار تے چڑھیا کھڑا، موت دا پھندا سامݨے کھڑا سی، موت دے پھٹے تے کھڑا، ایکوں پتہ میݙے ظلم دا، ایکوں پتہ میݙے ٻچے یتیم ہوویسن، ول وی جھوٹ نہیں سی ٻولیا۔ میݙے دل خیال ہے، جیڑھے ایہو جیہے بندے ہوندن، جیڑھے کوڑ نال نفرت کرن، اے مرݨ دے ݙا دے نہیں ہوندے۔ اللہ دے سائیں دے دل وچ ڳالھ پاتی ہئی، جیڑھا کوڑ نال نفرت کریندا کھڑا، اوندی زندگی اساں بچا چھوڑی ہے۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ کیڑھی شے نہیں ٻولݨی؟ جان وی بچ ویسی، مال وی بچ ویسی، عزت وی بچ ویسی، کیڑھی شے نہیں ٻولݨی؟ ٻولو۔ اوئے چاچیو، کوڑ نہیں مارݨا، کوڑ نہیں مارݨا۔ ساݙا کوئی ٻال کشے چوری کر آوے تاں آپ آہدے ہیں ٻیٹھے، ایکوں بھو والے پلے لکا سٹ، کوئی ݙیکھ نہ گھنے۔ کوڑ تاں خود سکھائے سی۔ فون جو آئے نا کہیں the phone, hello, السلام علیکم، پتر کوں آکھیسی، اے گھنٹی آندی پئی ہے بار بار، فون چا تے ایکوں آکھ ابا کائنی ٻیٹھا۔ او اتھے وت ہی دا پوترا چپا خان اڳوں آئی۔ او آکھے، ہیلو چاچا، او ابا آہدا پئے میں کائنی ٻیٹھا۔ سمجھ آئی وے؟ ابا آہدا پئے میں، ہاں، کوڑ ہے نا۔ اچھا، کئی آہدن ہک بندہ کوڑ مریندے تے ٻیا کوڑ ٻدھ کے مریندے۔ اے ڄاݨدے ہو ڳالھ؟ ٻدھ کے، بھبا کے۔ پرلا بندہ سمجھے جوان سچا ہے۔ کیا ہے جوان؟ سچا ہے۔ تے کوڑ نہیں مارݨا، کوڑ۔ یوسف کوں سٹݨ اڄے بھراویں، ول رات کوں ونڄ کے ابے کوں کوڑ ماریا یا نہیں؟ ٻولیندے نہیں۔ کوڑ ماریا نہیں۔ سزا کیا ملی ہے؟ گھر دے داݨے مک ڳئے۔ تے ساݙے داݨے پورے ہن۔ ساݙے داݨے پورے ہن۔ سب توں وݙا پتہ کوڑ کیا ہے؟ اساں اپݨے پیسے، اپݨی آمد، اپݨی جمع پونجی سکی ماء کوں وی ݙسݨ گوارا نہیں سے کرے۔ اماں جو پچھے، پتر سݨا وت ہٹی شٹی جو چلائی پئیں گزران؟ اماں بس تیکوں پتہ ہے حالات اوکھے ہن، پورے سورے ہیں۔ کوڑ ہے یا نہیں؟ ٻولیندے نہیں وے۔ اوئے کوڑ ہے یا نہیں؟ اوئے 20واں سال ہے سعودی ہیں، کوئی حال ݙیویں ہا۔ آہدے کیا پچھدیں؟ سال مسیں گزردے، اتوں ویزا آ ویندے۔ وت کفیل کوں ݙیوݨے پوندن، وت کئی جیڑھے نا اتھاں جرمانے لڳ ویندن۔ پر ٹکٹاں مہنگیاں ہن، بس نہ پچھ حال خدا، ادھار تے ودے ہیں۔ پتہ نہ لڳے ویلی کے۔ بھیݨ شودی ٹر آئی ہے، اوں آکھیا، ادا توں سعودی ہو نہیں، تیری بھݨیجی دی میں شادی کریندی پیاں تے میں بیوہ ہاں، بھݨویا تیݙا مر ڳئے، ٻال یتیم ہے شودی، میں غریب ہاں، تے میکوں کوئی 10، 20 ہزار تے ݙے، میں تاں ونڄاں۔ ذال کوں آہدے، ایکوں آکھ ونڄ، اساں پورے سورے ہیں۔ مارو کوڑ تے چلاؤ دھندے کوڑ دے۔ یقین رکھائے، جیڑھا اللہ 10، 20 ݙیوݨ والا ہے، او اللہ 10، 20 کھسݨ تے وی قادر ہے۔ مرضی وے جیویں دل آہدی وے کرو۔ مارو کوڑ تے کرو دھندے، تہاݙے کے کہیں پچھݨے۔ دے اڳوں کوڑ۔ ایویں جو اندھے سیب دا شاپر تے امبیں دا ایویں لکائی ودا ہوندے، رومال اتوں سٹی ودا ہوندے۔ اڄ کل ݙٹھے وے؟ اماں نہ ݙیکھ گھنے۔ بھلا جو اماں پچھدے، پتر کیا چاتی ودا میں؟ اماں او نونہہ تیری نہ شودی رتوکی بیمار ہے، کھادی کشے کینسی۔ ڈاکٹر ہے کہ ہک ادھا سیب کھوا چا۔ نونہہ وت اندروں چردی ٻیٹھی ہے، چنڳی چوکھی آوی۔ سیب تے سیب پیا نڳلیندے۔ اماں کوں آکھیندی، او بیمار ہے شودی۔ اللہ آہدے اوئے کوڑ ماری رکھ بزرگ اے، او ماء ماء نہیں جیڑھی ٻچیں دیاں شناختاں نہ سمجھے۔ چپ کر ویندی ہے، تیݙے پردے پیندی ہے کوڑ تے، ورنہ تیݙیاں شناختیں کوں ڄاݨدی۔ تیکوں پالے سی، تیݙی تربیت کیتی اس، تیکوں 9 مہینے ڄݨیا سی، او تیݙے کپڑے دے وچ ولھیٹے ہوئے فروٹیں آلیاں شناختاں نہیں ڄاݨدی؟ آہدے بیمار ہے شودی، ݙیندی گھندی پئی ہے۔ ماشاءاللہ، ہر سال دا نواں ٻال ہی ہے تے بیمار ہے شودی، ݙیندی گھندی پئی ہے۔ سیب ہڑپ ڳئی ہے، سارے امب۔ اوئے، بیوی دا وی حق ہے، خدمت کرو، لیکن بیوی دے قابل بݨاوݨ والی اماں دا حق زیادہ ہے۔ جئیں تہاݙی تربیت کر کے تہاکوں اپݨی چھاتی دا دودھ پلا کے تہاکوں طاقت ݙتی ہے تے ایں قابل کیتے سی جو اڄ تساں بیوی دے قابل ہو۔ اوکوں تساں کوڑ تے چلائی پئے ہو تے بیوی دے سامݨے، کیا بات ہے۔ واہ وے تہاݙی زندگی۔ دھندے سارے کوڑ دے، سارے کوڑ دے۔ میرے نال ایں تھی ڳئے سی، میرے نال ایں تھی ڳئے۔ نا، میرے نبی سئیں فرمائے کیا نہیں کرݨا؟ ٻولو یار، ٻولو۔ وعدہ کریندے ہو؟ کریندے ہو وعدہ؟ اوکھا کم ہے مولوی صاحب، اوکھا کم۔ کوشش تو کرو یار، کوشش تو کرو، کیا خیال ہے؟ نبی کریم علیہ السلام نے ایہا بات دی تعلیم ݙتی ہے۔ میں تہاکوں دلائل ݙے چکا، ہݨ تہاکوں کجھ بندے ݙسینداں تہاݙی وستی دے، ݙساں تہاݙی وستی دے بندے، تہاݙے علاقے دے، اتھاں او جیڑھے مجمع وچ ٻیٹھے۔ کجھ ایہو جہے بندے ہن جیڑھے ایجݙے جھوٹے ہن، اللہ دی ذات تے وی جھوٹ ٻولیندن۔ کیندے تے؟ ٻولو بھائی۔ ایجݙے بے شرم ہن۔ وݙا کوڑ ہے، اللہ ساݙی سݨدا نہیں۔ تے انہیں دی مڑیندا نہیں، کوڑ ہے یا نہیں؟ ٻولو بھائی۔ تہاݙی سݨدے نہیں سݨدا؟ اے بغیر سݨے تساں ݙاڑھی مچھ آلے تھئے ٻیٹھے ہو، بغیر سݨے ݙاݙے نانے بݨے ٻیٹھے ہو۔ تہاݙی کہیں سݨدا؟ آہدے ساݙی سݨدا نہیں تے انہاں دی مڑیندا نہیں۔ وݙا کوڑ ہے۔ تے اللہ قرآن وچ کیا آہدے؟ میں تے قرآن سݨاواں۔ سورت دا ناں سورۃ النحل، 14واں سپارہ ہے، آیت نمبر 116 ہے۔ اللہ فرمیندے، ان الذین یفترون علی اللہ الکذب، ان الذین یفترون علی اللہ الکذب لا یفلحون۔ اللہ دے ایہو جہے بدبخت وی ہن، جیڑھے میں اللہ تے کوڑ مریندن، میں اللہ تے جھوٹ ٻولیندن، جیڑھے میں اللہ تے جھوٹ ٻولن، اللہ دے انہیں کوں آکھ ݙیو، لا یفلحون، اے میݙے تے کوڑ مارݨ والے کامیاب۔ ٻولو، ساݙے نال آ کے چس نہیں سی کیتی ایں دفعہ۔ ساݙی کتھاں سݨدے؟ اللہ تہاݙا ہے سئیں، کوڑ ہے یا نہیں؟ اللہ تے وی جھوٹ، اللہ تے وی جھوٹ۔ اللہ دے انہیں کوں آکھو تساں کامیاب کائنا تھیسو۔ ٻی آیت سݨاواں؟ ویسے تھکے تے نہیں ٻیٹھے؟ زور میݙا لڳدے، کاوڑے تساں ٻیٹھے۔ ہیں سئیں، تساں نال پچھے جواب تاں ݙتا کرو۔ کیندے اتے کوڑ مریندن؟ اچا جواب ݙیو۔ ٻی آیت سݨاواں؟ اللہ تعالیٰ نے سورہ زمر وچ فرمائے، وَيَوْمَ الْقِيَامَةِ تَرَى الَّذِينَ كَذَبُوا عَلَى اللَّهِ وُجُوهُهُم مُّسْوَدَّةٌ، وُجُوهُهُم مُّسْوَدَّةٌ أَلَيْسَ فِي جَهَنَّمَ مَثْوًى لِّلْمُتَكَبِّرِينَ۔ ایندی آیت دا ترجمہ دا غور کرو۔ اللہ سوہݨا قرآن دے ایں مقام تے فرمیندے، اللہ فرمیندے، دنیا والیو، جیڑھا بندہ میں اللہ دی ذات تے جھوٹ ٻولیسی، قیامت آلے ݙینہہ جیڑھے ویلے آسی، ایندا ٻتھاڑ کالا دھوں تھیا ودا ہوسی۔ ٻتھاڑ ڄاݨدے ہو؟ ایندا منہ کالا دھوں تھیا ودا ہوسی۔ تے ایکوں جہنم وچ پا ݙیساں، سڑیا ودا ہوسی ایویں جیویں کالا توا ہوندے۔ میݙے بارے کوڑ مریندا، اللہ دے بارے جھوٹ ٻولیندا۔ کتی آیتاں تھی ڳن؟ ݙو۔ اللہ دے بارے جھوٹ ٻولݨ والے دا۔ اچھا، اے ݙیکھ، میں شارٹ کرݨا پیا، وقت تھوڑا ہے۔ ݙیکھو میݙے اُݙے نہ ݙیکھو۔ کئی بدبخت ایہو جئے ہن جیڑھے اللہ دے رسول تے جھوٹ ٻولیندن۔ فیس بک تے اڄ کل ݙٹھا کرو، کوئی ڳالھ لکھی کھڑی ہوسی، تلے آکھیا کھڑا ہوسی حدیث اچ ایویں، حالانکہ پتہ کائنی ہوندا۔ کئی ڳالھیں ہن جیڑھیاں مشہور ہن، اے کتھاں ہن؟ اے حدیث اچ۔ نہ کچھ، نہ ڳچھ، نہ پچھ۔ یعنی عجیب جئی کیفیت، ڳالھیں عجیب کرݨیاں۔ نبی کریم علیہ السلام تے وی جھوٹ، اللہ تے وی جھوٹ تے اللہ دے نبی تے وی۔ ٻولو یار، اللہ دے نبی تے وی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، من کذب علی متعمدا فلیتبوأ مقعدہ من النار۔ بخاری مسلم دی حدیث ہے۔ آپ نے فرمایا، جیڑھا بندہ میݙے بارے جھوٹ ٻولے، آکھے نبی ایں کیتا ہا، نبی ایں فرمایا ہا، حالانکہ میں نہ کیتا ہووے تے نہ فرمایا ہووے، جیڑھا میݙے بارے جھوٹ ٻولے، آپ نے فرمایا، اوکوں آکھو اپݨا ٹھکاݨا جہنم دی بھا بݨا گھنے۔ فلیتبوأ مقعدہ من النار، اپݨا ٹھکاݨا جہنم دی بھا بݨا گھنے۔ اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا فرمیندن، صحیح بخاری دی حدیث ہے، اماں جان فرمیندن، جیڑھا بندہ آکھے معراج آلی رات، اماں جان آہدن، جیڑھا بندہ آکھے معراج آلی رات اللہ دے نبی اللہ سائیں کوں ݙٹھے ایویں براہ راست، اماں جان فرمیندن، اوں ساݙے نبی پاک تے جھوٹ ٻولے۔ ساݙے نبی اللہ کوں کائنی ݙٹھا۔ تساں منیندے ہو اے ڳالھ؟ ساݙے نبی اللہ کوں، ٻولو یار۔ لا تدرکہ الابصار وہو یدرک الابصار۔ اللہ کوں کوئی اکھ نہیں ݙیکھ سڳدی۔ کوئی ݙیکھ سڳدے بھلا؟ اللہ ساریاں کوں ݙیہدے، اللہ کوں کوئی نہیں ݙیکھ۔ ہر کوئی اللہ کوں قیامت آلی جنت وچ ݙیکھسی۔ اے اللہ دا دیدار، اللہ دی نعمت ہے، لیکن جنتیاں واسطے، دنیا وچ کوئی نہیں ݙیکھ سڳدا۔ سمجھ آئی ہے؟ آپ نے فرمایا، میرے نبی دے بارے جیڑھا آکھے معراج آلی رات ایں اللہ، نبی پاک نے اللہ کوں ݙٹھے، سمجھو کیا کیتے؟ ٻولو۔ اے میکوں ہݨے ݙسیندے پئے ہن جلسے توں پہلے۔ آہدن سئیں، ہک بندہ تہاݙی تقریر بڑی شوق نال سݨدا تے تساں آئے ہاوے خالد مرتضیٰ صاحب دے جلسے تے، تے آکھیا ہاوے نبی سئیں قبر اچ سلام نہیں سݨدے۔ اوں بندے آکھے میں بس اڄ سمجھ لڳی ہے، مولوی تے بیکار ہے، فارغ ہے، ایندی تقریر نہیں سݨنی۔ میں کہیا الحمدللہ، نبی دی حدیث دی خاطر اگر کہیں بندے میکوں بیکار آکھے تے قیامت آلی میں ہی مبلغین اچ شامل تھی ویساں۔ سمجھ آئی ہے؟ او آہدے کائنا، او تہاݙے اتے ناراض تھی ڳئے۔ میں کہ ایہو جئے ست ناراض تھی ونڄن، 70 تھی ونڄن، تے ڳالھ ہک ٻئی کیتی میں جیڑھی تہاکوں ہی کر چھوڑینداں۔ ناراض کیوں تھیندے ہو؟ تہاݙا سلام سݨدے ہوسن، ساݙا تاں کائنی سݨدے، اساں تے اپݨی ڳالھ کرݨی ہے نا۔ ساݙا کائنی سݨدے، نہ ساکوں جواب ݙیندن، نہ اساں انہاں دا جواب کݙاہیں سݨے۔ اساں تے اوہی ڳالھ کرݨی ہے نا۔ ہݨ تساں جو آکھو، میکوں آکھو، مولوی صاحب، تہاکوں کل قاری سعید صاحب ملے ہن؟ میں آکھاں کائنا، تساں آکھسو توں ختم ہئیں۔ اوئے نہیں ملے تے میں آہدا پیاں۔ تساں آکھو میکوں تے ملین۔ ہاں بھئی، تیکوں ملین تے تیکوں انہاں دا ملݨا مبارک ہووے، میکوں ملن تے میں آکھاں۔ تیکوں جو ملین، میں آکھاں میکوں ہی ملن۔ تیݙا سلام سݨدے ہوسن حضور پاک قبر اچ، لیکن میݙا کݙاہیں نہیں نے سݨیا۔ اہل حدیث دا سلام کݙاہیں نہیں نے سݨیا۔ سݨسن جݙاں، میں تہاکوں آپ آکھساں بھئی اڄ میݙا سلام سݨ گھدے۔ کیا خیال ہے بھائی؟ میں ہݨ ویندا پیاں، انشاءاللہ اتوار عمرے تے میری روانگی ہے، دعا کر چھوڑیسو، اللہ خیر نال گھن ونڄے۔ تے میں سلام تے حاضری ݙیندا رہنا، سلام پیش کریندا رہنا۔ کیوں؟ نبی دی تعلیم ہے، آئے کرو، سلام پیش کیتا کرو۔ سݨݨ نہ سݨݨ نبی دا کم ہے تے سݨواوݨ میݙے اللہ دا کم ہے۔ ساکوں سلام دا ثواب ضرور لبھ ویسی۔ سمجھ آئی ہے نہیں؟ لازمی نہیں جو سلام اتھاں کرݨے جتھاں جواب ملے۔ قبرستان وچ ویندے ہیں، اتھاں کیڑھا جواب ملدے؟ خالی گھر وی ڳئے کرو تے سلام کیتا کرو، اگر کوئی کائنی تے فرشتے جواب ݙیسن۔ ناراض نہ تھئے کرو، تساں میرے نال کاوڑ نہ کرو، میں تے تہاکوں سدھی ڳالھ کیتی ہے، ساݙا سلام نبی سئیں ٻولیندے نہیں بھائی۔ تہاݙے سݨدے ہوسن، ٹھیک ہے، تہاکوں مبارک، تساں خوش نصیب تھیو ول تاں۔ تہاکوں کاوڑ دی کیا ضرورت؟ ساݙے کے ضروری منواوݨے وے کیا؟ میکوں تہاݙے نال کوئی کاوڑ نہیں۔ تہاݙا سلام سݨدن، شاباش، اچھی ڳالھ ہے۔ ساݙا نہیں سݨدے، ڳالھ ختم ہے۔ اساں نبی دے بارے کوڑ کیوں ماروں؟ ہک شے نبی سئیں سݨی کائنی تے میں آکھاں سݨی نے، تے نبی فرمائے جیڑھا میرے بارے کوڑ مارے، اوں اپݨا ٹھکاݨا جہنم بݨا گھدے۔ کیا خیال ہے بھئی، میں کوڑ کیوں ماراں؟ اللہ تے وی کوڑ مریندن تے اللہ دے رسول تے وی کوڑ مریندن۔ کیا نہیں ٻولݨا چاہیدا؟ اچا جواب ݙے۔ بس کر ݙیواں تقریر؟ کیا نہیں ٻولݨا چاہیدا؟ اچا جواب ݙیو۔ کوڑ نہیں۔ کیا نہیں ٻولݨا چاہیدا؟ نبی کریم علیہ، ایݙے ݙیکھو، کئی لوگ ہن جیڑھے گواہی جھوٹی ݙیندن۔ کیا کریندن؟ وکیل دو ونڄو نا تساں، وکیل کوں آکھو، یار گواہ چاہیدن کیس they. وکیل آکھسی، گواہ میݙے ذمے تھی ڳئے، پیسے دا انتظام تساں کرو۔ بھئی مرݨے ٹھاکا تھیوی، توں کݙوں ڳولیسیں؟ آہدے میݙے کنے سپیرے ہن پئے، ساݙا تاں دھندا تھیا۔ کیس زر خرید دا، گواہ شیخوپورے دا۔ واہ جی واہ۔ سکھر دی کتی بکھر کوں بھونکے۔ ݙکھایا سڄا، ماریا کھٻا۔ ہاتھی کے دانت دکھانے کے اور کھانے کے اور۔ پیشی لاہور ہے، سپریم کورٹ اچ۔ کیس ہے اتھاں ساݙے علاقے دا، گواہ اتھاں لاہور اچوں ڳول ݙتن وکیل۔ کیا بات ہے، گواہیں دا چنڳا ٹکر نہیں بݨیا پیا، ٻالیں کوں حلال نہیں کھویندے پئے۔ آکھو سبحان اللہ۔ ایں بے غیرت کوں اے پتہ کائنی میں جھوٹ ٻول کے پرلے بندے دی عزت خراب کریندا پیاں، جھوٹ ٻول کے پرلے بندے کوں پھاسی لویندا پیاں، جھوٹ ٻول کے پرلے بندے دی بےعزتی کرویندا پیاں، اینکوں اے پتہ کائنی۔ ایݙے حدیث سݨاواں؟ بھئی حدیث سݨاواں؟ میرے نبی کریم علیہ السلام ہک ݙینہوار فرمائے، تہاکوں ݙساں کبیرہ گناہ کیڑھے ہن؟ آپ ہی ٹیک لڳے ٻیٹھے ہن، ٹیک لڳے ٻیٹھے ہن، ٹیک نہیں چھوڑی۔ آپ نے فرمایا، شرک کرنا کبیرہ گناہ ہے، شرک کرنا کبیرہ گناہ ہے۔ آپ نے فرمایا، پیو ماں دی نافرمانی کرنا کبیرہ گناہ ہے، شرک کرنا کبیرہ گناہ ہے، ابے اماں دی نافرمانی کرنا کبیرہ گناہ ہے۔ جیڑھے ویلے تریجھا کبیرہ گناہ ݙسے نے، آپ نے اپݨی ٹیک چھوڑ ݙتی ہے تے گناہ دا ذکر وی ہک واری نہیں، ترائے واری کیتے نے۔ آپ نے فرمایا، ألا وقول الزور۔ آپ نے فرمایا، شرک کبیرہ گناہ ہے، پیو ماں دی نافرمانی کبیرہ گناہ ہے، تے جھوٹی گواہی ݙیوݨا کبیرہ گناہ ہے۔ اوئے خیال کیتا کرو، حیا کوں ہتھ مار، جیڑھی شے کائنی وے ݙٹھی، کوڑ کیوں مریندے ہو؟ کیوں کہیں دا گھر خراب کریندے ہو؟ اللہ تے وی جھوٹ نہیں ٻولݨا، رسول تے وی جھوٹ نہیں ٻولݨا، تے لوکیں دے بارے وی ٻولو۔ قرآن آہدے، والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما۔ ایمان آلیں دی نشانی ہے، او جھوٹی گواہی ٻولو۔ ایݙے ݙیکھو، آخری ڳالھ کرݨا پیا۔ اللہ تے کوڑ مریندن، رسول تے کوڑ مریندن، بندیں تے کوڑ مریندن، تے کئی ایسے ہن جیڑھے ٻٹ گپ اچ کوڑ مریندن۔ کت اچ؟ آہدن، آ وے تیکوں حال ݙیواں، ہک پولیو نا، پتہ کوئی نہیں منڈھ پاند دا۔ آ وے تیکوں حال ݙیواں، ہک مولی ہوندا۔ جݙاں ہی نے ٻٹ لاوݨی ہے، یا مولی کوں پُڑنے یا پولی۔ جیکوں تساں پولی آہدے ہو، اڄ کل سب توں زیادہ سیاݨے اوہے پولی ہن۔ کیا خیال ہے؟ آہدے مولی ہوندا، ہک خرید تے ڳیا ٻیٹھا، انہیں آ حلوہ کھوائے، آ حلوہ کھوائے، بے ہوش تھی ڳئے شودا۔ بھلا ڈاکٹر کے ڳئے، ڈاکٹر جیڑھا نا سئیں، آکھے سئیں، اے ہک کیپسول کھاؤ چا، ٹھیک تھی ویسو۔ ڈاکٹر کوں چاٹ ماری، ایسا آکھے سئیں، اوئے کیپسول دی جا ہووے ہا تے ݙوݙا حلوہ دا نہ چا کھاواں۔ میں کہ اوئے مولی کتھوں دا؟ آکھے ݙے پتہ کوئی۔ آہدے مولی ڈھڈ اڳوں لائی ودے نی، تے تہاݙا پچھوں لڳا ودے۔ تہاݙے پاسے ڈھڈ کتھاں ہوندے؟ اوئے تہاݙے ڈھڈ کتھاں ہن؟ اے ہݨ ڳالھ نہیں ہے۔ اوئے تہاݙے ڈھڈ کݙوں ہن؟ اڳوں کتھاں ہن؟ اڳوں تے مولیاں دے ڈھڈ ہن۔ اے جݙاں وی جلسیاں تے حلوے پکدن، دیگاں پکدن، چاول پکدن، کیندے واسطے پکدن؟ نہ، نہ، ساݙے واسطے۔ آکھو چا، ساݙا، آکھو چا، ساݙا۔ ساݙے واسطے پکدن۔ اوئے اللہ دے بندے، ہر شے ختم ہوندی ہے تے مطلب ہے جݙاں ہی ڳالھ کرݨی ٻٹ گپ اچ، کوڑ تے مذاق اچ، ٻٹاں۔ اڄ کل ایویں رات دا 10 وڄے تک ٻیٹھن، ٻٹاں ہی نہیں۔ آؤ ٻٹاں لاؤں، چاہ پیوں، آؤ ٻٹاں لاؤں، کوڑ ٻٹ لاؤں۔ مذاق اچ گپ شپ۔ میرے ݙیکھ، میرے نبی دی حدیث ہے، آپ نے فرمایا، اوں بندے واسطے ہلاکت ہے جیڑھا سݨی سݨائی ڳالھ کوں اڳوں تے کیتی رکھے۔ ایندے کوڑے ہووݨ واسطے ایہا ڳالھ ادرے ہے، اے سݨی سݨائی ڳالھ کوں اڳوں تے کیتی رکھے۔ سݨیا ایویں، سݨیا ایویں، سݨیا ایویں۔ میرے نبی فرمائے، ويل للذي يحدث بالحديث ليضحك به القوم فيكذب، ويل له، ويل له۔ ابو داؤد دی حدیث ہے، فرمایا، اے بندہ ہلاک ہے، اے بندہ ہلاک ہے، اے بندہ ہلاک ہے، جیڑھا کوڑ ٻٹ اچ تے مذاق اچ کوڑی ڳالھ کرے۔ ہیں واسطے کوڑی ڳالھ کے کیا کرݨا ہے؟ ٻولو، کیا کرݨا ہے؟ آخری حدیث سݨینا تے بات ختم۔ ݙیکھو میݙو، میرے نبی سئیں، سݨا ݙیواں، سݨا ݙیواں۔ ہتھ کھڑا کرو جیڑھے سݨنا چاہندے ہو۔ تے ݙیکھو ہی میݙو۔ میݙے نبی سئیں فرمائے، قیامت والے ݙینہہ خواب ݙٹھے می، آپ نے فرمایا، میں خواب ݙٹھے می، جہنم وچ ہک ایہو جیہاں بندہ ہئی، جیندیاں واچھاں چیریاں ویندیاں پیاں ہن۔ اتھوں کنے واچھ چریندی ہئی کن تک، ولا اے بھی واچھ کن تک۔ واچھ چریندی ہئی، ول منہ بݨ ویندا، ول واچھ چریندی ہئی، ول منہ بݨ ویندا۔ صحیح بخاری دی حدیث۔ نبی علیہ السلام فرمیندن، میں جبریل کولوں پچھے، اے کون ہن جنہاں دیاں واچھاں چریندیاں پئن؟ حضرت جبریل آکھے، اللہ دے نبی، اے او بندہ ہے، فیکذب الکذبۃ تبلغ الآفاق۔ اے جیڑھے ویلے کوڑ مارے ہا، ایندے کوڑ آسمان تک ویندے ہن۔ وݙے وݙے پھٻا کے کوڑ مریندا، مجلس گرم کریندا، گپ شپ لیندا تے کوڑیں دے انبار لا ݙیندا۔ اللہ دے نبی، اے تہاݙی امت دا او بندہ ہے جیڑھا کوڑ مریندا۔ اڄ اللہ پاک نے جہنم دی بھا اچ واچھاں چروا ݙتن۔ کوڑ ٻٹ لاؤں، ساݙا ݙاݙا ہوندا ہا، 10 کلو ہنجے دیسی گھیو پیڑدا۔ ٻئے آکھے ساݙا ݙاݙا ہوندا ہا، او مݨ گھیو دا کھا ویندا۔ ٻئے آکھے ساݙا ݙاݙا ہوندا ہا، او ایویں جہاز توں جمپ جو کھاوے ہا، گھر آ پھندا۔ اوئے میݙے بھائیو، میں سارے دلائل ݙتن، ایندا مقصد اے ہے اساں کوڑ، ٻولو بھائی، اساں کوڑ، سچ ٻولݨے، کوڑ نہیں مارݨا، نہ معاشرے اچ کوڑ مارݨے، نہ اللہ دے بارے، نہ اللہ دے رسول دے بارے، نہ صحابہ دے بارے، تے نہ ہی اپݨے لوگیں دے بارے۔ جیڑھا بندہ جھوٹا ہے، اللہ اوندے چہرے دی رت ختم کر ݙیندے۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔